بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. من عزیزیں اللہ رب العزت کرا دعا لوٹے کہ مارا، شمارا و کل مسلمان اللہ رب العزت توفیق بدا نیکیں اعمالانی و نیکیں اقوالانی۔ اللهم آمین۔ عزیزیں، اللہ رب العزت ءَ مارا جوڑ کتا و سجی جہان جوڑ کتا و جن و انسان جوڑ کتگاں یک مقصدی واسطہ، یک عظیمی مقصدے۔ اے مقصد ہمشی اللہ رب العزت ءِ عبادت ءَ بکناں و اے گوما کس ءَ شریدار مکناں، اے گوما شرک مکننتیں۔ ہر چیزے اللہ رب العزت واسطہ مارا کنگی ایں، کس ءَ ما ہور مکنیں اے چیزا۔ اللہ رب العزت فرمائتا قرآن توکا سورة الذاریات، وما خلقت الجن والإنس إلا ليعبدون۔ امام ابن عباس فرمائتا کہ إلا ليقروا بعبادتي طوعا أو كرها۔ اللہ رب العزت فرمائتا کہ من انسان و جن جوڑ کتگاں، دگہ ہچ چیز واسطہ جوڑ نہ کتگاں سوائے منی عبادت ءَ۔ امام ابن عباس فرمائتا کہ منی عبادت ءِ اقرار ءَ بکناں، آ چیزاں مناں یا نہ مناں، راضی باں یا راضی نہ بنتیں۔ اے انسان ءِ جوڑ کنگ ءِ مقصد ایں۔ اللہ رب العزت فرمائتا عزیزاں قرآن توکا کہ ہر یک امتی واسطہ، ہر یک قومی واسطہ ایا یک رسول دیم داتا۔ پرچہ اے رسول دیم داتگے اے امت ءِ قومانی واسطہ کہ آ اللہ رب العزت ءِ عبادت ءَ بکناں و طاغوت ءَ چہ دیر بباں۔ طاغوت چی ایں؟ ہر چیز عبادت کنگ بی بے اللہ ءَ او آ راضی ایں، ایشی ءَ گوشاں طاغوت۔ اللہ رب العزت فرمائتا، ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله، کہ اللہ ءِ عبادت ءَ بکنے۔ ہر یک رسولے ءَ گوشتا، أن اعبدوا الله واجتنبوا الطاغوت۔ والأنبياء، انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ إخوة لعلات، دينهم واحد وأمهاتهم شتى، کہ سجیں انبیاء، انبیاءانی مثال ہمشیں کہ آ یک پتی ءِ چکاں و مات ءِ دگہ دگراں۔ عقیدہ و توحید نوح علیہ السلام ءَ چہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ یکیں بیتا، بلے عبادت کنگ ءِ طریقہ دگہ دگہ بیتگاں۔ لكل جعلنا منكم شرعة ومنهاجا۔ ہر یک نبی ءَ، ہر یک رسولے ءَ یک شریعہ گون بیتا۔ اللہ رب العزت عزیزاں اے توحید حکم داتا و توحید سرزمین سرا آرتا یک چیزی واسطہ کہ شرک مبی۔ گڑا قرآن، انچو کہ امام ابن قیم فرمائتا عزیزاں، مدارج السالکین کتاب توکا، سک یک فائدہ مند کتابے کہ القرآن كله في التوحيد، القرآن كله عن التوحيد۔ یعنی قرآن سجے توحید توکا ایں۔ فرمائیت کہ عن التوحيد وحقوقه وجزائه۔ ہمیں یکے کتاب توکا قرآن توحید حقوق بارہ ایں و موحدان جزاء بارہ ایں کہ قیامت روچا موحدان چی رسی۔ وعن الشرك وأهله وجزائهم۔ شرک بابتا ایں قرآن و مشرکانی بابتا ایں و آیانی سزا قیامت روچا کہ قیامت روچا آیانی سزا چی بی۔ گڑا شرک مطلب چی ایں عزیزاں؟ شرک مطلب ہنچو ما گو کہ ہر چیز مالا رب العزت واسطہ کنگی ایں، دگہ کہ اے چیزا ما ہور کو، بزاں ما شرک کو۔ شیطان لشکر جہنم توکا چی گوشاں؟ ہما چیزانی عبادت دنیا کتگے، آیاں گندا جہنم توکا گوشاں، تالله إن كنا لفي ضلال مبين إذ نسويكم برب العالمين۔ اللہ رب العزت نام سرا قسم وراں کہ گوشی ما ظاہریں گمراہیا بیتگیں۔ کدی؟ إذ نسويكم برب العالمين، ہما وہدا کہ ما شمارا اللہ رب العزت برابریا کتا۔ اے شرک ایں۔ قرآن توکا عزیزاں سک باز آیتاں توکا شرکا چی مارا اللہ رب العزت منع کتا۔ رسول صلی اللہ علیہ وسلم دعوت انشاءاللہ ما بیان کنے، شروعا چہ الی آخرا ہمیں چیز بارہ بیتا کہ اللہ رب العزت عبادت بکنے و شرک مکنے۔ اللہ رب العزت فرمائیت سورۃ نساء توکا کہ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ رب العزت شرکا بہ معاف نہ کن۔ و شرکا سوا ہر چیز، ہرچ گناہ دگہ ہستیں، آئیا معاف کن اگاں بلوٹی۔ اولی توار توکا اللہ رب العزت قرآن گوشتا کہ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم، لے آخر ای آیت گوشت کہ فلا تجعلوا للہ اندادا۔ اللہ رب العزت گوما شریک و شریدار کسا مکنے۔ وانتم تعلمون، شما زانے۔ اللہ رب العزت فرمائیت، واعبدوا اللہ ولا تشرکوا بہ شیئا۔ اللہ رب العزت عبادت بکنے، آئی گوما کس شریدار مکنے۔ و شرک بارہ عزیز اللہ رب العزت مارا گوشتا، و شرک عاقبت قرآن توکا اللہ رب العزت مارا گوشتا کہ اگاں مشرک بزانا، ومن الناس من يتخذ من دون الله اندادا يحبونهم كحب الله۔ مردماں چہ لہتے مردم ہستیں کہ لہتے شریک زیراں و آیاں دوست دارنت اللہ رب العزت وڑا، ہنچو کہ اللہ رب العزت دوست داراں، آیاں ہنچو دوست دارنت۔ اللہ رب العزت شان جواب دات کہ والذین آمنوا اشد حبا للہ، ہر یک کہ ایمان آرتا، آ اللہ رب العزت گیشتر دوست بی۔ اللہ رب العزت حقوق زانہ کہ ای گما ما شرک مکنے، کس شریدار مکنے۔ ہمشانی عاقبت قیامت روچ اللہ رب العزت فرمائیتا کہ ولو یری الذین ظلموا، ہمیں چیزا ما خیال بکنے کہ مشرک اللہ رب العزت چے گوشتگا؟ ظالمان۔ وت سرا وت ظلم کتا۔ ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب، وأن الله شديد العذاب۔ امام ابن کثیر اے آیتاں تفسیر فرمائیتا، گوشتی کہ اگاں مشرک بزانا قیامت روچا آئینی سزا چی بی، لانتهوا عما هم عليه، گڑا آ شرکا الگ دیاں۔ بلا غافلاں عزیزاں، اے چیز بارہ رسول صلی اللہ علیہ وسلم ابن مسعود جست کتا کہ یا رسول اللہ، ای الذنب اعظم؟ یا رسول اللہ، کجام گناہ مستریں؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا، ان تجعل للہ ندا وهو خلقک، کہ اللہ رب العزت گوما تو شریدار، یکی شریدار بکنے و آئی ترا جوڑ کتا۔ اللہ رب العزت بزا ترا جوڑ کتا، تو گوما یکی شریدار بکنے عبادتا۔ اے مستریں گناہ ہے۔ رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں فرمائیتا، اجتنبوا السبع الموبقات۔ ہپتیں بربادی سبباں، بربادی چیزاں بہ بچے۔ ہپتیں چیزاں مردماں برباد کناں، نیکیا چہ سپر کناں۔ اے چیز چیاں؟ سجین چہ پیسر گوشتگے، الاشراک باللہ او الشرک باللہ۔ شرکا چہ بچے، سجین چہ پیسر۔ رب العالمین عزیزاں سورت الانعام توکا ذکر کتا 18 نبی بارہ۔ 18 نبی بارہ جز ذکر کت کہ شانتی آخرہ چے گوشتگے؟ ولو اشرکوا لحبط عنهم ما كانوا يعملون۔ انبیاء مردماں اسلام آرتا، وتی دین بدل کتا ہمشانی وجہ۔ بلے اگاں این انبیاء شرک بکتے، اشان سجیں کار زوال بیتگتا، سجیں اعمال نیست و نابود بیتگتا۔ رسول صلی اللہ علیہ وسلم عزیزاں فرماتا، من مات وهو يدعو من دون الله ندا دخل النار، دخل النار۔ ہر یکی وفات بی و اللہ رب العزت گوما دگہ یکی شریدار کنگائیں، جہنم داخل بی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، عزیزاں، من لقي الله وهو لا يشرك به شيئا دخل الجنة۔ ہر یکے قیامت روچا روتیں، اللہ رب العزت گوما ملاقات کن و اے کس شریدار نکن، اللہ رب العزت گوما جنت داخل بی۔ ومن لقي الله وهو يشرك به شيئا، و اللہ رب العزت گوما شریدار یکیا کنگائیں، دخل النار، جہنم داخل بی۔ عزیزاں، یک شرک، اے شرک یک عظیمیں گناہے، کسانیں چیزے نہیں۔ نیک و صالحیں مردم بیتگاں، انبیاء بیتگاں، آیاں ترستا کہ ما شرک توکا کپیں۔ آیاں وصیت کتا وتی جند، وتی اولاد، وتی ذریت سجے وصیت کتگاں کہ آ اے چیز توکا ما بنتے۔ امام الموحدین ابراہیم علیہ وعلی نبینا افضل الصلاة واتم التسلیم۔ ابراہیم علیہ السلام چی گوشتا اے چیز بابتا؟ وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا واجنبني وبني أن نعبد الأصنام۔ ابراہیم علیہ السلام گوشتا کہ مکہ پر و امن بازاری بکن، بزاں آمنیں جاگہے بکن و منا و منی ذریتا شرکا چی دیر بکن، بتانی عبادتا چی دیر بکن۔ ابراہیم علیہ السلام بیتا، وحی آسمانا چی نازل بیتا اش سرا، ابراہیم علیہ السلام سرا، آئی ترستا کہ ما بلکہ شرک توکا کپیں۔ انی تو توحید و شرک بارہ گپ بکن، چی انا ما درو مسلمان، اے چیز بارہ گپ مکن۔ چی مردم نماز کنگ نزانہ شری سے تو شرک بارہ گپ کنے۔ اللہ رب العزت اگر نماز یک غلطی بی، بے ارکانا، آئیے نماز بلکہ قبول بی۔ اگر عقیدہ یک غلطی بی، بی عزیزاں، گڑا آئیے ہمینچو سجے زندگی ہمینچو نماز کتا، سجے اعمال روانتے۔ یعقوب علیہ وعلی نبینا افضل الصلاة واتم التسلیم، ہمے ٹیما سکرات الموت اتکگاں، آئی چے گوشتا؟ آئی وتی چوک جمع کتگاں۔ أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي۔ ہمے ٹیما شما موجود بیتگے، شاہد بیتگے، یعقوب علیہ السلام سکرات الموت اتکگاں، آئی جست کتا، وتی چوک جست کتگاں، شما کئی عبادت کنے منا رند؟ قالوا نعبد إلهك وإله آبائك من قبل إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون۔ ونحن له مسلمون۔ اے چوکا چی جواب داتا؟ کہ ما تئی پروردگار رب عبادت کنے و تئی پت و پیرکانی رب عبادت کنے۔ ما آئی واسطہ مسلمان ایں، آئی احکامانی سرا ایں۔ چطور یعقوب علیہ السلام نہ ترسی شرکا چے، و آئی پت کے بیتا عزیزاں؟ یعقوب پت کے بیتا؟ ابراہیم علیہ السلام۔ کعبہ بنائینگا رند دعا لوٹت کہ اللہ مارا شرکا چہ ببچائینے۔ و کعبہ یک نشانی توحید ہے۔ انبیاء آں ترساں سرا چہ کہ آ ترساں وت سرا و چکانی سرا کہ آ شرک توکا کپاں۔ لقمان ءَ وت چک وصیت کتا، نصیحت داتا۔ اللہ رب العزت مارا قرآن توکا گوشتا کہ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ۔ لقمان ءَ وت چک وصیت کت، گوشتی، اے من چک، اللہ رب العزت کو ما کس شریدار مکا۔ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ واقعی شرک یک عظیمی، عظیمی بلائیں ظلمے۔ پرچا؟ چونکہ ہر چیزے را اللہ رب العزت حق دارے، تو دگہ کے ہور کنے۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا ابو بکر صدیق رضی اللہ عنہ واسطہ، یا ابا بکر، إِنَّ الشِّرْكَ أَخْفَى مِنْ دَبِيبِ النَّمْلِ۔ شرک مور گاما چہ ہم نرم تریں۔ مور گاما آواز کئے اشکن؟ کس اش نکن۔ شرک ایشی چہ ہم نرم تریں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من ترا یک چیزے گوشاں، أَذْهَبَ اللَّهُ عَنْكَ صِغَارَ الشِّرْكِ وَكِبَارَهُ۔ من ترا یک چیزے سکارینا، اللہ رب العزت تئی، اللہ رب العزت کسانیں شرکا چہ ہم ترا بچائینی و بلائیں شرکا چہ ہم بچائینی۔ چی سکارنتگے؟ اے چیزا ما ہم بزانیں عزیزاں کہ اللهم إني أعوذ بك أن أشرك بك وأنا أعلم، کہ اللہ رب العزت کرا چہ پناہ بزیر کہ من تئی گوما یکے شریدار بکناں و من زاناں، وأستغفرك لما لا أعلم، من استغفار لوٹاں، توبہ لوٹاں کہ اگر من تئی گوما یکے شریدار بکناں و من نزاناں۔ اے دعا ہر یک مسلمانے بکن۔ و ابراہیم علیہ السلام عزیز ہمے ٹیبا، ہمے وہدا کہ دعا لوٹتا کہ اجنبني وبني أن نعبد الأصنام، منا و منی ذریتا، منی چکا شرک، بتانی عبادتا چہ دیر بکن، امام ابن کثیر وشیں فائدہ گوشتا۔ چی يجب على كل داع أن يدعو لنفسه ولوالديه ولذريته۔ ہر یکے دعا لوٹگائیں، واجب ہمے سرا ہمشے کہ وتی مات پتانی واسطہ، وتی ذریت واسطہ اے دعا بلوٹی۔ ابراہیم علیہ السلام کہ آ شرکا چی، بتانی عبادتا چی دیر بی بی۔ و رسول صلی اللہ علیہ وسلم دعوت چی بیتا عزیزاں؟ رسول صلی اللہ علیہ وسلم دعوت ہمے چیز بیتا، شروعات چی رسول دعوت شروع کتا چی، قولوا لا الہ الا اللہ تفلحوا، بگشے لا الہ الا اللہ، شما کامیاب بے۔ اے رسول شروعات دعوت بیتا و رسول صلی اللہ علیہ وسلم وتی زندگی آخرت بیتا، آخریہ بیتا و سکرات موتان توکا بیتا، رسول صلی اللہ علیہ وسلم چے گوشتا؟ لعن الله اليهود والنصارى اتخذوا قبور انبيائهم وصالحيهم مساجد۔ اللہ لعنت بکا یہودیان سرا، بزاں آیاں وتی رحمتا چہ دیر بکا، و کرسچنان سرا۔ آیاں وتی پیغمبرانی، وتی نیکیں مردمانی قبر عبادت جاہ کتگا و مسیت کتگا۔ چنچو مسلمانانی ملکان توکا، چنچو مسلمانانی مسیتان توکا، عبادت جاگہ توکا قبر ہستیں۔ چنچو مسلماناں اللہ رب العزت ابتلاء کتگاں، تائیت گٹائیں، تائیت دستائیں۔ اے چی عزیزاں؟ دل اللہ رب العزت گوما ایشانی اگاں ہمیں تائیت دراتکا۔ اے سجیں شرک مظاہراں۔ اگاں اے بزاناں کہ اشانی سزا چی انت، قیامت روچا اے چیزاں نہ کناں، گڑا واجب ہر یک مسلمانی سرا انت کہ آ بسکی عقیدہ چی، توحید چی، شرک چی، تفاصیل سرا اے چیزاں بسکی کہ چمیکا یک شرک تی زندگی توکا تی سجیں کاراں تباہ برباد کن۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں، مارا، مئے مات پتاں، مئے ذریاتاں و سجیں مسلماناں رب العزت ببچائینی ہرچ یک شرکیا چے و ہر یک بدعتیا چے۔ اللہ رب العزت کرا من دعا لوٹاں کہ مئے و شمئے، مئے مات پتانی و سجیں مسلمانانی گناہاں اللہ رب العزت معاف بکاں۔ و اللہ رب العزت مئے علماء جزائے خیر بداں کہ اے دین خدمت کتگے و اللہ آئینی جنت آئینی نصیبہ بکاں و مئے زندگیں مشائخاں و علماء اللہ رب العزت توفیق بداں اے دین خدمت ء۔ و اللہ رب العزت اے مبارکیں ٹیمے کہ بلوچی توکا کاراں، بلوچانی دعوت واسطہ کاراں، اللہ رب العزت آیاں توفیق بداں و اخلاص بداں و اللہ رب العزت آیاں ناما چے و سمعہ چے و ریاء چے اللہ رب العزت آیاں دیر بکاں و آیان کارا اللہ رب العزت کامیاب بکاں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.